يا زعيم عصب علينا الطق بينا طاق، ليش عاد كذا؟ ضيعت مزاجي كله، ما لعبنا على احد. بعدين شو اللي سويته اليوم انت؟ ضيعت كل مزاجي. نبي نضحك نلعب على الاول والثاني. والله خليك تضحك من الضحك يا زعيم، والله خليك تضحك من الضحك، بس لا تعصب علينا. شوفوا، اذا ما تبوني اعصب عليكم ابي اضحك يوصل للعباسيه. ها. ايه ضحك ضحك هذه. اسمعنا زعيم، عندي لك نكتة جديدة. تعال تعال تعال، تدري لو ما اضحك ايش اسوي فيك؟ ايه. ازفني. يلا عطنا اللي عندك، عطنا. يقول لك في نص اليوم تحدى ودى البنك الاسلامي. اللي ضحك الحين ليه كذا؟ اقول لك ابى اضحك للعباسي يقول لي عطني التعادله. ان شاء الله ان شاء الله اعطيك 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 اعطيك، لا تطر مني. صح. ان شاء الله. يقول لك في رجال حد خايسه حط صورة ولده بصدره، طلعها ولده متلثم. حلوة حلوة ذي. بعد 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 بعد. لحظة لحظة، قاعد ينكت. من انت هنا؟ انا. ايه. عطني عندك خلصت بعد. والله كذا خبل ما اقدر افتح عليه. تعال تعال يا رياض. بس اطق. انت طق شلون خويي رياض. ابي نكتة اضحك منها ضحك. ان شاء الله. نص رياض عفا عليك يا رياض، وين النكت اللي تعطيني اياها؟ احنا اعطيك واحدة ان شاء الله ان شاء الله. يقول لك في هندي يلحق قطي ثمانات. شفت عجبتني، شفت عجبتني. شنو ضحك الحين؟ ها؟ ايش ثمانات؟ ثمانات. خبر خبر، كمل كمل كمل. يقول لك في هندي يلحق قطي ثمانات. الحمد لله رب العالمين. ولا اعطيك شوحن بعد. شوف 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 شوف. زي تمسك معنا. وانا زعيم هنا ما تتمسخرون علي انت وياه. هلا جا جا هلا. صيد خش صيد. هلا هلا. هلا الحاج جابر. احجب يا ولد. اقطع اقطع ارجع. اقطع اقطع. تبغى ارجع اقطع. تقلب وريوس. لا يا حاج جابر وين بتروح؟ والله ولا اجي بروح اصلي ما تجي. احد يصلي؟ لا اصلا الحين ما يروحون لان المسجد مسكر. مسكر؟ ليش على مو مسكر بعد؟ عطى عطى. مسكر. حسون. مسكر لان صلاة شلون مسكر؟ مجنون مجنون والله به. مجنون لا فرشاه. ما علي يا حاج جابر، بسألك سؤال ثاني. بتسوي زعيم؟ بسألك سؤال ثاني. سؤال ولا فلينة؟ انا بروح اصلي يا عيال هدوني ما تكفون. اصبر هذا بسألك سؤال ثاني بس. اسأل يلا اسأل. لا كم عمرك يا حاج جابر؟ وانت شاك بعمري تبي تسأل؟ لحد لا لصقك في الجدار الحين. انا الزعيم هنا يبا. يلا كم عمرك خلصنا؟ انا عاد يا ولدي. ايه يا ولدي اقول كم حد الدعس عندك، يلا خلصنا. والله يا ولدي عندي 50 80 100 كذا يا ولدي. كم حد الدعس؟ 50 80. كم شوف تقرا ايش دفتر؟ اشتغل ولا ما اشتغل؟ اكيد يروح تدسل. يلا يا عيال. يا عيوني لا تنازل تعال صلى. ايه راح. اكل البواجي احترقوا. شلون؟ هلا هلا. اهلا وسهلا. انا والله ابو زور حصير. هلا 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 صديقي. انا ابغى قيصرية على مصر. مين هذا قيصرية؟ سوده. كترة كله هنا. ها؟ هذا كترة كله هنا. مرقي. كترة لا 15. لحظة لحظة، شنو هذا؟ شنو لابس؟ خيمة خيمة، خلنا نخيم تعال يا علي. انا قهوة انا قهوة انا قهوة. انا ما في قهوة ما في. هذا قاعد نعصب الهندي طلعت الحدة. شنو سالفتك مسكين؟ انا يبغى قيصرية، ما في معلومة انت وين؟ راعي الخضرة راعي الخضرة. وين هذا قيصرية وين؟ هذا خضرة مسخرة. ما عليه ما عليه، قلت راعي الفول نبي. مسخرة ما في فول. اتوقع لو كنت بادي انت. ايش هذا؟ شوف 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 صديق لا تزعل، ما عليه ما عليه، شفت اللي كان خلوه وسط وسط. تعال تعال. الحمد لله شوارب ولا سيم؟ كنت تاخذ بين السحاب. شبيه شبيه؟ السحاب. شبيه لحظة. ابي سفرة للغداء. انت شنو يبقى؟ اقول السلم ريحتك يمك اطلع. مسكين ما عليه، خلوه. بروح التوني. ليش تبي هنا صديق مجاني بين هذا ما في مخ. متقي خلنا عنك تمشي بالدجاج. ما عليه ما عليه. هذا بهيمة، هذا ما في معلوم. شفت هذا بهيمة؟ شفت الهند؟ معلوم كله في الهند هذا. هذا عشان انا ودي بقالة. تودى سوق الغنم. اي ودي بقالة. هاي سوق بقالة. تودى سوق الغنم. بيع. وديك حق بيع، ما اقصد القصرية. راحت راحت. هذا ودي قصرية، هذا مجنون ما في معلومة. راح ولا انت جيت هذا. وين راح وياه؟ ودي سوق الغنم. والله بطل يتحدث. ايش فيه؟ وين فيه؟ على عيوني. اي واحدة؟ بس بس ما كنت راسك. لا هاي قلبي. رايك يا سعيد؟ صراحة رايك يوم لعبنا 1 2؟ ايوه انا استانست. لا ايه هاي بطني صيدات ما في مثله. عبي صيدوا عبي عبي صيدوا. حتى عدل جو شايف هنا ها ولا كلمة. هذا هم جو هذا هم جو امسك امسك. هذا هم جو. يا سلام يا سلام. تعال منك تعال تعال ولا؟ اي ولد. نادر انك راسكم ليش ما تراسكم؟ شو مسكه منه اقول يا ضياء انا زعيم زعيم نسيت. على بالي. تفكر بالله افكر فيه. اي انا اقرا افكارك من سنين. هذا شو شغلك؟ اقول يا الحلو. هلا عصير. عصير السكين. ايه سكين. امسك انت. يلا عليك. سكين بيت. بس انك خبل مثل ما قال عنك الهندي. زعيم وانا صار عارف العب كور بالراس. كانت يا امير تسوي فيلم. خوش فيلم. لحظة لحظة لحظة. تعال تعال. بنشوف فيلم ثالث بعد النص. نبي فيلم. ايه فيلم مبهندي. جرب جرب خلينا نشوف. يا سلام يا سلام يا سلام. ابويا. بيسوي؟ لان ابويا. ابوي ولا صبغ؟ تعال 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 تعال. هلا والله. الله كريم. ابي نكتة وانا صراحة ذيلي. ها. ما دخل مجال يعني. 8 جيجا ذي الاثنين ما يعجبونك. اي والله 8 جيجا في المسك. عطنا عطنا عطنا. سلام. اوه هلا والله. ولا يهمك، كل شيء عندي وانا حنعلمك في ذا اللي تسوي فيه السيدة. هلا ولد العم، هلا هلا فيك. قول يا شباب عشان مسجد. ها؟ شباب الهلال. اسكت انت وياه، اسكت. ان شاء الله ان شاء الله. فضيحة تفكروا فضيحة. شوف يا سويت عمي والله فتحني عند ابويا الحين. اسكت انت وياه. ابغى كلهم يعني ما صلاح ابو الدين. خلاص خلاص. انت حسيت وياه بحثك بس ولا كلمة. تبيني يا ولد عمي تبيني. والصلاة ليش تنقية؟ احنا نضحك من نعسة مشوانية. مثل ايه؟ اقلد صوت مطور مرة بيتنا وانا في الحلم. ما قلت لك الفضيحة، اسكت خلاص خلاص احنا نفخر. اسولف يعني وروح المسجد يعني. بتجون حياكم الله. ايه وراك جايين احنا بس توكل على الله تقاتل. اللهم بلغت اللهم بلغت. اشهد ان خراسان. قايل لك وانا عارف مرة لا تنكر، قايل لك لا تنكر بس ما تسمع الحكي. تمليني تمليني. بس ولا كلمة وياه. واخر منك توخر. خبر خبر. خلاص اخر مرة. شنو سويتوا الحين؟ شنو سويتوا؟ ضيعتوا كل مزاجي الحين. يلا الحين وراح اقول حق ابوي ويفضحني، هذا اللي تبون. عدل ولا لا؟ يلا الحين انا ابي اضحك، انا ضحكت ذبحتك الحين. والله عندي لك هديتها وحدها. تعال تعال. تعال تعال. كل يوم تعال. شوف لو ما اضحك صدق للعباسيه شو فيك؟ شو فيك؟ ادفنك. شو فيك؟ بدل ادفنك. ايه ادفنك. يلا عطنا خلصنا. عطى عطى. يقول لك هذا في شو اسمه رايح النخل وفي صار موت يمشون جميع. لا اخر اخر خله عندي. اخر اخر كل اللي عندك كل اللي عندك. صار موت يمشون جميع. لا وانا قاعد اجنب من فوق. انا فاهم هنا ياخذ محلي ويقول لي وانت لايق ما يستاهل خبر. صدق يا رسمان. لا ايه على بالي. ايه يمشون بصلاة والموت جميعا من نحن. يمشون يم النخل. ايه وانا قاعد اجنب من فوق. ايه شفتهم. ايه قالت الموزة حق الصلاة. ايه قالت لها يا خوي يا خوي انت اوما تسكت. اوه فرط فيها عقاب. ايه قالت لها تدري انا فصلت انت تاكل. يلا ايش فيه؟ ما ادري. ها؟ ما رقم. شوف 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 ايش فيه؟ اشوف ما يشم. ما يشم. ما في نبض. ما يدرك. لا ما يدرك ما يدرك. رصيد. ما عنده رصيد. والله عشان ما.